پیغمبر خدا گفته است به درستی این که فرزند آدم در شکم مادرش 40 روز همان آبی که در رحم مادر غلطیدگی هست، در بچه‌دان زن افتیدگی هست، همون آب 40 روز قرار می ایستد، هیچ تغییرات در او آب پیدا نمی شود. ثم یکون علقه، بعد 40 روز این آب، رسول اکرم گفت، به خون تبدیل می شود. 40 روز دیگر خون می ماند. ثم یکون مضغه، بعد 40 روز پس دیگر این به گوشپاره تبدیل یافتگی، بعد آهسته آهسته از هر موضع او اعضاهای انسان تشکیل شدن میگیرد. ببین در دوام 120 روز 40 روز آب است، 40 روز خون است، 40 روز دیگر گوشت است. 4 ماه، در دوام 4 ماه این الکی به شکل انسانی از 4 ماهگی تبدیل می‌یابد تا 120 روزه. اگر فتوای امروزه میگد اگر زن بخواهد که ابارت کند، یعنی فرزند سقط میگیم، اگر نابود کند جایز است، لیکن بعد 4 ماهگی دیگر جایز نمیشود، حکم قتل در بین پیدا میشود، همچنان که فرزند خود قتل کرده است. اینا فتوا میگد. خب ثم یرسل علیه الملک فینفخ فیه الروح. پیغمبر گفت بعد 120 روز در همین جنین، در همین فرزندی که در شکم مادر است، خداوند یک ملائکه را روان میکند که در او جان بدم. جان در وجود او فرزند داخل می شود. و یکتب به اربع کلمات، به همین طفلی که در شکم مادر است 4 کلمه نویسانده می شود. خداوند امرش میکند اولا جان در وجود او داخل کن، بعد 4 کلمه را در تقدیر او کتابت کن. این 4 کلمه چیست؟ اجله، عمله، رزقه، سعید او شقی. بنویس که چند سال عمر میبیند، بنویس کدام عملها را در دنیا انجام میتد، و باز کتابت کن چی مقدار رزق روزی دارد، و 4 کتابت کن که اینه که از شکم مادر بیرون میشود بدبخت است یا نیکبخت. این شم کتابت کن. این یک حجت از نام خدا میگیرد، او را آمده در تقدیر همو انسان چکار میکند؟ مینویسد. خب این مطلب من از این حدیث چیست؟ وقتی که انسان دم آخرش میشود، ببین باز 5 ملائکه نزد جان گرفتن او میآید. یکمش داخل میشود، میگوید السلام علیک یا عبدالله، ای بنده خدا، سلام و رحمت خدا بر تو. اگر بنده نمازخوان و بنده خدا ترس باشد، هم تا معامله از جانب این 5 ملائک پیش از جان دادن می شود. می گفت است السلام علیکم ای بنده خدا، انا مؤکل بارزاقک، اگرچه رزق رسانی تو خدا بود، لیکن من همان ملائکه بودم که او رزق به تو می آوردم می رساندم. فطلبت الارض شرقا و غربا فما وجدت من رزقک لقمة. امروز من تمام روی زمین دور زدم، لکن از رزق تو ای بنده خدا یک لقمه دیگر نیافتم. رزق تو تمام شد. بنده از جانب رزقش امیدش کنده می شود. دویمش داخل می شود، من هم تا سوال سلام می دهد، من کی هستم؟ من همان ملائکه هستم که بر نفسهای تو وابسته بودم، که نفس تو را بیرون می بردم، درون می دراوردم. امروز هرچی که کافتم دیگر از نفس تو دیگر نفس نیافتم. یعنی نفسهای تو هم چی شد؟ تمام شد. رزق تو تمام شد، نفس تو تمام شد. داخل می شود دیگرش، من وابسته بر نوشیدن آبهای تو بودم، امروز بالای زمین دور زدم، برای نوشیدن تو یک قطره آب نیافتم. امیدت ای بنده خدا از نوشیدنم کنده شود. از نوشیدنم بنده در او حالت چی می شود؟ امیدش کنده می شود. دیگرش داخل می شود، می گوید من وابسته بر قدم های تو بودم که قدم تو را پیش می بردم، پس می بردم، به حکم خدای تو امروز بالای زمین دور زدم، لکن در هیچ جا دیگر تو قدم زدن نمیتونی، قدم تو هم کنده شد. پنجمش میگوید من وابسته بر اجلی تو بودم، وابسته بر روزهای تو بودم، امروز هر چی که سراغ کردیم بالای زمین دیگر از حیات تو هیچ روزی نیافتم. بنده از این شنیدن اینها البته آگاه می شود که من دیگر در این دنیا قرار من، حیات من تمام شد. این ملائکایی که از اول آمدن چیها کردن، ملائکی که آخر آمد چی را البته انجام داد. عمر، عبدالله ابن عمر ابن العاص میگوید کان ابی کثیرا ما یقول اینی لا اعجب من الرجل. همین عبدالله ابن عمر ابن العاص، این اون عمر نیست، میگوید من پدر داشتم، پدرم عاص نام داشت، میگفت که من تعجب میکنم، پدرش به همین عبدالله میگفت است، من الرجل الذي ينزل به الموت و معه عقل و اللسان لا يصفه. میگه از پدر میشنیدم که برای چی که همین آدمهایی را که مرگ بالاشان میآید، در زمانی که زبانشان کار کردی سای، در زمانی که عقلش با همراهی خودش هست، چرا که وصف نمیکنن که مرگ چگونه سخت است؟ چرا وصف نمیکنن؟ عبدالله میگه وقتی که همین پدر ما عجلش آمد، بالای سرش آمدم، گفتم پدر تو دایی میگفتی که من در مردم تعجب ده هستم که زبانهاشون کار میکرد، عقلهاشون با خودشان بود، چرا که شدت مرگ بر ما بیان نمیکنن؟ امروز بالای تو همین شدت مرگ آمده است، چرا صفت نمیکنی؟ میگه پدرم به جانب من گفت الموت اعظم من الوصف. عبدالله گفت در حقیقت من میگفتم که چرا مردم وصف نمیکند، لیکن این شدت مرگ، بزرگی مرگ از وصف کردنم بالا بوده است، این را وصف کردن نمیشید است. ولکن سأوصف منه شیئا، لیکن عبدالله من بر تو کمی از این را بر تو بیان میکنم که شدت مرگ چگونه من حس میکنم. حضرت چی گفتن؟ گفتن علی کتف جبل الرزوه. الحال گفت عبدالله من حس میکنم که من نمیدانم که بالای همین کتفی من همون کوی رضوان هست یا نه، لکن حس کرده ایستادم که همون کتفی من ده یک کوی کلانی که در پهلوی خانه داریم بالای کتفی من است، من کتف ما جمانده نمیتونم، من هم تا تصور کردیستم. و دویم چیزی که حس میکنم الروح تخرج من ثقب الابره، همون پلوشی سوزن میگه ما و شما، آیا همون سوراخی سوزن گفت دیده عبدالله؟ حس میکنم که نفس من فقط به همون سوراخی برآمده است. چنان یک مشکلاتی بالای من آمده است که همین شدت مرگ هم تا حس کردم بالای کتفم یک کوه هست و نفس من به مثل همون سوراخی سوزن میبراید. و فی جوفی، در شکمم باشد، شوکتون اوسج، در داخل همین روده های من حس میکنم که بوته خار مرغلان داخل است که هر یک رگ مرا او میخلاند. همچنان گو حس میکنم. و دیگر وصفی که بر تو کنم گو عبدالله این است که من در همین زمینه که خوابم، الحال زمین آسمان در بالای من نزدیک آمده است، فکر میکنم که بین این الحال من جقیده میشم، Оё ҳамта ҳаст? Абдуллоҳ ки мефаҳмид инҳо яъне аллакай дар бигем як хаёлоти ин банда, аллакай дар рӯҳи ин банда гузаштесай, Худо ҳамта шиддати марга ба банда ҳамта ишон метад, агарчи чашми инсон ӯра намебинад. Ино албатта шиддати марг ҳастанд, шиддати мавт ҳастанд. Марг албатта омаданӣ ҳаст, дар омадани марг ҳеҷ шаку шубҳае нест. Шоири араб мегӯяд алмавту яъти бахтатан, марг ногаҳон ба сари бандаи муъмин меояд. Марг пешакӣ ҳуҷҷат надорад, пешакӣ ягон дастхат надорад, ягон мактубе равон намекунад, балки ногаҳон ба болои банда чӣ кор мекунад? Ҳуҷум мекунад. Дар ҳар ҳолат мо ва шумо албатта тайёр бошем. Чӣ гунае ки Расули Акрам пурсиданд ман акясу ннас, ман акраму ннас, зирактарини мардум ки аст? Ки аст? Аз ҳама зирак, аз ҳама чаққон, аз ҳама ҳушёр ки аст эй пайғамбари Худо? Ва ки аст аз ҳама дида мукаррамтарини инсон дар назди Худо кист? Расули Акрам чӣ гуфт? Гуфтанд ман язкуру лмавт, касе ки зиёд зикр мекунад мавтро, касе ки бисёр ба ёди худ меорад мавтро, ва ашаддуҳум истеъдодан лаҳу, ва аз ҳама зирактарин, аз ҳама ҳушёртарини банда ҳамоне аст ки аввалан доиман дар ёди марг аст, ва дуюм ин ки барои рӯзи маргаш фақат тӯша захират мекунад, фақат ҷамъ мекунад ибодат, корҳои нека ҷамъ мекунад, то ки ӯ яқин медонад ки рӯзе аз рӯзҳо ин дунёро албатта мегзарад. Афсӯс мехӯрем, дигар фоида мо намекунад. Мурда дар вақти ғусл бо ғассол гӯяд ин ҳарф бо забони ҳол. Вақте мурдаро мега болои ҳамон тахта дар рост мекунанд барои шустан, ҳамон мурда мега як садое дорад ки садои ӯра инсон намешнавад. Лекин ӯ чӣ мегӯяд? Мурда дар вақти ғусл бо ғассол гӯяд ин ҳарф бо забони ҳол. Буд мислам мисли ту тару тоза, қуввате доштам ба андоза. Ҳамраи ҷисм буд ҷони ман, муддате гуфтам ину вони ман. Дар маҳалле ки кардаму гуфтам, буд фикрам аёламу ҷуфтам. То ки гаштам харобу бечора, нотавон ҳол зард рухсора. Ҳазрат мегӯяд ба сӯи ҳамун ғассол ҳамин гапҳоро мегуфтааст ки эй ғассол, ман ҳам мисли ту тару тоза будум, ман ҳам мисли ту қуввате доштум, мисли ту ҳаракаткунанда будум. Ҳар даме ки мехестуму менишастум, фарзандҳову зану фарзандҳом дар ёди ман буд. Ҳатто чунон меҳнату заҳмат барои мин фарзанду кӯдакон кардум ки ин чеҳраи зарде ки аз ман мебинӣ, ҳама ин барои фарзанду зан аст. Миннатҳо мекардум. Локин имрӯз чӣ кор кунум ки марг болои ман омад ва маро барои шустан омода карданд. Ман худ дигар ғайрате надорам ки бадани худма бушум. Меравам ба раҳи зиму борик, дар давом мегуфтааст, меравам ба раҳи зиму борик, медароям ба хонаи торик. Албатта роҳе мерам ки хеле роҳи борик аст, хонае дохил мешавам ки ҳеҷ равшанӣ надорад. Равшании гур чи аст? Қироати Қуръон аст. Равшании гур чи аст? Намози бо ҷамоат аст. Равшании гур чи аст? Тарси Худо аст. Меравам ба раҳи зиму борик, медароям ба хонаи торик. Ин ҳама дар мақом мемонад, сари танҳом мефиристонад. Ҳамаи он чизое ки ман дар дунё захира кардам, ҳамаи он чизоеро ки ман тӯб карда ҷамъ кардам, ҳама ин дар мақом мемонад, сари танҳо мефиристонад, сари танҳои маро мефиристонад. Дар давом гуфт он чи бигзашт вақти ҷон додан, шарҳи онро Худоё донад ман. Он чизе ки вақти ҷон додани ман гузашт, ира ба ҷуз Худо ва ба ҷуз ман дигар ҳеҷ васф карданаш номумкин аст. آنچه بگذشت وقتی جان دادن، شرح آن را خدای داند من. بعد از این عقبه هاست پی در پی، می ندانم چی بگذرد در وی. با بعد این جان دادن من میدانم که چند عقبه های دیگر، عذاب گور است، سوال منکر و نکیر است، گذشتن پول صراط است، دادن نامه اعمال است. آیا اینهاش چگونه بر بالای من می آمده باشد؟ اینش من نمیدانم. حضرت در آخر ما و شما را همان مرده نصیحت میکند. زنده ها که نصیحت دارند، مرده بر ما و شما چی میگوید؟ گوش باید بشنود این را. برای این سخنهایی که میگیم، برای این گوش انسانی در کار، گوش عاقلی در کار، گوش آدم در کار که این گپ در اصل قبول کند. گوش باید که بشنود این را، بکند فکر جان شیرین را. برای این سخنها گوش در کار. گوشی سر با جمله حیوان همدم است، گوشی دل مخصوص نسل آدم است. برای این سخنها گوشی دل لازم. گوش باید که بشنود این را، بکند فکر جان شیرین را. چشم باید عبرتش بیند، بر سر جاده عمل شیند. با چشم میبینی مرده را میشوی، با چشم میبینی تابوت میبرداری، با چشم میبینی مرده را در لحد جا میکنی، لکن تعجب آور است که خود عبرت نمیگیری، خود به خود نمیای که فردا من هم داخل این قبر هستم، من هم البته یک مرده‌شوی را بهر من میکوبند. این شب به یاد ما و شما نمیآید. چشم باید عبرتش بیند، بر سر جاده عمل شیند. عقل باید کار فرماید، مرده را بیند و به خود آید. حضرت میگد مرده را کی دیدین به خود بیاین. همون خود مرگ است. اون حالی که او برادر گرفتار است، او را مرگ هم تکرده است. من بر شما نمیگم که تمنای مرگ کنید، زیرا ابو هریره روایت میکند حدیث پیغمبر خدا را، رسول الله گفت است لا یتمنى احدکم الموت. امتان من، شما مرگ آرزو نکنین، نگین که خدایا مرا تیزتر از دنیا ببر. ایرا نگین که شما گناهکار میشین، نگین که خدایا مرا تیزتر از دنیا ببر. برای چی؟ برای این است که رسول الله میگد که لعلکم یزداد اما محسنا لعلکم یزداد. اگر تو آدمی نیکوکار باشی شاید نیکیت زیاد شود. و این کان مسیئا، اگر تو گناهکار باشی لعلکم یستعتب، شاید که تو توبه کنی و به سوی خدا باز بگردی. از این خاطر گفت شما مرگ هیچگاه افسوسش نخورین، هیچگاه تمنا نکنین، لکن استعید للموت قبل نزول الموت. پیش از مرگ آمدن شما حتمی برای مرگ برای خودتان آماده داشته باشین، باید که تیار باشین. شما فکر نکنین الحمدلله که امروز ناوابسته من بدانم که آدمی در زینه پست از دنیا میگذرد و مالدار و دولتدار و منصبدار نمیگذرد، این برای ما و شما یک افسوس است. لیکن همه میگذرد، در دنیا هیچ کس ابدی نمیماند، همه مورد سوال در نزد خدا با قرار میگیرد. این است یک مختصرا درباره مرگ و آن شدت هایی که البته دارد. باز بر شما میگم که خیلی موضوع مرگ خیلی موضوع درازی هست. برای مرگ بیان کردن شاید برای ما و شما با 2-3 جمعه دیگر لازم باشد که باز ایرا مفصلتر و مکملتر برای شما بیان کنیم. لیکن البته برای آدم عاقل باز گشته میگیم که همین تابوت هایی که از پیش شما میگذرد، همین خود همش موعظه هست، همه همین خود خبردار کردن است که ای انسان تیاری خود ببین که فردا نوبت تو هست. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا از ثواب و از اجرهایی که در این موعظه موجود است، خدایا بر این گوش کننده ها و بر رسانه